السلام عليكم شباب، جيناكم في فيديو جديد عن الفيسبوك. حلقتنا لهذا اليوم نعلمكم شلون تطيرون في الفيس مال شخص من اصدقائك او مو من اصدقائك. شباب، اول ما راح تدوس بحث، تبحث عن الصفحة، اول راح تطبع على الفيسبوك، راح تدوس بحث. ياهو تريد انت تريد تكتب، اول ما راح تختار، انا اختار مثل هذا. طيب، وليد الشمل. طلعت الصفحة الشخصية مالت وليد الشمل. انت شو راح تدوس له؟ من هنا هذا ثلاث نقاط، اضافة الى مجموعات، نكز، مشاهدة الاصدقاء، ابلاغ، حظر. راح تدوس له ابلاغ. شباب، دوسوا له ابلاغ، بس الابلاغ. دي الابلاغ عن هذا الصفحة الشخصية. تكتب لها، تعرف كل شيء، تكتب له هذا الحساب زائف. اكتب لك ساعدنا على فهم الامر، ما عنوان الحساب تم، تكتب له غير ذلك. انا الحد تكتب له تقديم الى ابلاغ عن هذا الصفحة الشخصية اذا رأيت انها تخالف معايير المجتمع. تكتب له تقييم الى فيسبوك المراجعة. نسيت له قدمت التقرير. ابلاغ هنا فوق، هاي ابلاغ. تعرف على حالة إبلاغ في البريد والدعم. شباب، طلعتك معها شباب. لقد قمت دوران ألف، وين؟ لقد قمت دوران ألف الفصاح عن هوايتك بالإبلاغ عن وليد الشمري لدعاء أنه تمثل شخصيا. شباب، قيد المراجعة، قيد المراجعة. وشباب، لا تنسون لايك، لا تنسون لايك واشتراك بالقناة، وراح اقدم لكم مو بس هذا الفيديو، فيديوهات اكثر واكثر. اهم شيء تساندونا باللايكات والاشتراكات، وانا اقدم لكم. شوف شباب، باعوا، لا قمت دون الافصاح عن هوايتك ابلاغ عن وليد الشمري لدعائه انها تمثل شخصا وما المجتمع. والسلام عليكم ورحمة الله وبركاته. وياكم مستر صيني. شباب، لا تنسون لايك واشتراك في القناة. في الله.